زیرے مید نہ بزانگپا لہ مہ کوس۔ سنِنگ یود نہ ییکھہ یود، سنِنگ مید نہ یمنِنگ مید۔ نقپو کھیسا کھی، کرفو کھیسا کھی۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز چینل کھہ نہ پروگرام سودے چن بلتستان جو بیس لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ بلتی تملون٘ی فشدپی ژھرِنگ یو ہرژَخ خسُومی ریسی پروگرام اِن۔ خپیرو لہ رِنگ مہ فیُونگما کھُٹ بیاسے جوا بید۔ دنیائی سکت کُنی کھہ تحقیق یعنی ژلژل بے شیسی اشونگ لہ ٹرشد بیاسے نہ تا زیرفا ینفا مید، بلتی سکت نام نہ زیربا ریخفی اِن زیربو۔ اون٘ا دیوی پا لو ستونگ غا دُونو نہ زیرین یودپو ن٘وزِن سونگسید۔ دے وخ لہ ربیا فیا میدسُوک، میُون٘ی چِک چِکپو لہ تمی ہرتخ فلِن کلے تنگمی اِنسُوک۔ دے ٹھرِم پو تا لوسکور بجی غا تھونے من دُونو یودپا۔ مثالی بزیکھہ ن٘ا یانگ نہ ژھیرید زیربو لہ خسولبے کلے تنگما۔ یانگ سنِنگ دیانگ یودسُوک زیربو لہ شخمے کلے تنگما۔ غدیانگ مید یودسُوک زیربو لہ لالی مندوق چی رگیانگ ہلُوی، مثلاً شِنگ کوفی رگیانگ ہلُو ہے زیرے فلِن کلے تنگما۔ ن٘ا یری ژھرکھی ژھرانگ سی کھہ جُوسے سکمسے زیربی ہرتخنہ لہ سکمبو شُومبُوی کلے تنگما۔ یو ژوخپو ن٘تی تملون٘ی سہ انسانی رگوے کھہ رگلفی، مِک لہ تھونگفی تم لس کُن تملوے چھوسِنگ نُو زیرے یود۔ جلتی بزوے کھہ گیودلُوکسی ژھرِنگ خیانگ زُور کُن ہلتانے یود۔ یو دینے وخ سی دوسے وخ سی سہ شنگ ژھور مِنمی لق ہرتخ اِنسُوک، لق ہرتخ اِن۔ خپیرو کھُٹ دِرِنگ جوا بے گو مہ گوہی تملو نہ دو بی فشدپو۔ زیرے مید نہ بزانگپا لہ مہ کوس۔ ن٘تی سنِنگ تھوق یودپی کڑو لدن چُوکھن اشا مید نہ ایکھہ چِک لہ ہرژقفا گوا مید۔ ان٘وے سنِنگ مے سنِنگ، بُوژھی سنِنگ ردو سنِنگ۔ ان٘وے سنِنگ لہ بُوژھی لُوکسِنگ نُو سنِنگ لہ مے خلپ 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 لہ بجین مِن۔ دو اِن نہ سہ فلُوفلا نُ٘وسے مید نہ چُوچُو مِنما مید۔ نِت اونگسے یودپی بونگبُو لہ ہرژوا مید۔ انسان ژامژے بزان٘ی اشی اِن نہ سہ ن٘ا لہ دی چیگنگ پو رگوسید زیرے مید نہ کھو لہ ژھوربا مید۔ ن٘تی برِنگ دی کڑو چی ژھرمہ چی ژھونژے گنگمہ سی زیرید دے، گیرے یان٘ی سی گے جق لہ زیرے ن٘ا مین زیرس۔ تم پو زدُوسے جوا بید، یری چی رگوسپے تونگوے، چی ن٘تی برِنگ، چی حکومت نہ شربی ژھرِنگ، رگاکھن کُنی ژھرِنگ، چِک چِکپو لہ زیربا نہ ن٘وزِن گوید، کھو لہ دی تم لس کُنی رگوسپہ یود نہ زیربو۔ مہ زیرس نہ یری شخ مید اِن، زیرے مہ بیاس نہ اے میُون٘ی شخ مید اِن۔ می منگفو ایکھہ چِک لہ چی زیربو ژھبسید کھریلید۔ دے بزوے کھہ کھوے سنِنگ یودپی تونگو کڑو کھُوری کھوقپِنگ نُو کھڑید۔ دی تملوینگ یو زیرے یودپی اِن۔ ایکھہ چِک ژامژے بزانگپا اِن نہ سہ کھو لہ یری تونگو زیر مہ زیربا رنگکو می گوے اِن۔ زیرے مید نہ بزانگپا لہ مہ کوس زیربو دو اِن۔ دِرِنگ جوا بے نِ٘یسی ریسی تملو نہ دو فشدپو۔ سنِنگ یود نہ ییکھہ یود، سنِنگ مید نہ یمنِنگ مید۔ ن٘تی تملو سہ یود، رگیالُو شخفی سہ رگیالژھا۔ میُو کھُورِنگ ان کھیُود یود نہ یانگ یودپی ملسو مندوق ژھر بیا ینمی اِن۔ ن٘دانگ لہ تھون٘ین میدا، سُوی سنِنگ یودپا مقبول بیانگ تھنگ پو، ہرگیسی شق تھنگ پو، سکردو اولڈِنگی ہرکونگ گوے نقپو غورو خیورانگ سپنگبُو شہر لدنمو۔ گوانہ یری ان کھیُود شنگ ژھور سنِنگ لہ ان یود نہ یری تونگو ژام ژلے یمنِنگ گوا رگوسپا مید۔ یری تونگوے برانگسو یری زگو دُونو کھوانگ یود۔ اون٘ا دو زیرے یانگ زگو تھیم سن٘یاس تنگسے دُوکپی سہ مین۔ خپیرو چھُود بزوے ہا چھُودپا رگوسپی اِن۔ خیر، یمن تھقرِنگ زیرے ہلتانے یودپی اِن۔ زیرے میدا رگاکھن یمنی یود نہ خسُول زیب۔ مندے چی سی کھُوری رگاکھن پو لہ زیرس لو، ن٘ا فلان دے شہرِنگ گوید۔ یانگ نہ تھُوکسے گوا لہ لقپے مِنے گوا اونگفی اِن۔ ترِس کھیانگ اَوو چا گوے؟ مہ گوا چی بے جُو، ن٘تی یُولِنگ خسونما مید۔ رگاکھن پو زیرس، یا اون٘ا اَوا یودپی خدا پو لہ ن٘ی سہ جُو تھون چُوک ہے۔ کھو سی زیرس، لے کسل اوا خدا چی لوقسے میدپی۔ لے اون٘ا خدا پو چِک اِن نہ یا رزق پو ییکھہ شزدے بیا ینمی اِن یا۔ دے گوے میُو لہ کڑو ٹُم چھُود گوا سس۔ رگو ہرپُوکسے لس بیاس نہ یانگ لہ ییکھہ زگو تھیم خسیری بیا ینمی اِن۔ دے کھیُود پو مید نہ ن٘تی مِک کُن لہ تھونگفی اِن۔ یُول فنگسے ایکھہ سونگفی ژام ژام پو لوقسے اونگمی کرایہ رگیاخ مہ گوا ننگ نُو نہ پینے کلے تنگما فوقفی اِن۔ رگوئِنگ دوغا سنِنگ کھر کھر یود کھن لہ ن٘تی یا زگو تھیم سترانگبُو کھر زدونگ فچوا ینمی اِن۔ دو مید نہ یانگ رومی سونگ نہ روم ہلٹڑق زیربی مثال یود۔ دو سونگسے لوقپو گو ژا گوین۔ دیرِنگ جوا بے خسُومی ریسی تملو نہ دو بی فشدپو۔ نقپو کھیسہ کھی، کرفو کھیسہ کھی۔ ن٘تی مثال یود، کرفو نقپو ژوخسا ژوخس۔ اون٘ا دی مثال پو اِنفا نہ مینفا ژوخ زیربو اِن۔ کرفو کھی نہ نقپو کھی رنگ پو لوق زیربو اِن۔ لدن لوکھ پو، کھقتد پو، زُوک پو ژوخس ینگ۔ کھی غدیانگ چن یود زیربو، کھی لہ چی تھوبا نہ اِن۔ مید نہ رنگ کرفو دُوک، نقپو دُوک، کھی کھی اِن۔ کرفو کھی کھشُول ژخمہ زیربے، یا می لہ فیاربا مید، زُوکپا مید، کھقتدپا مید زیربی چنگ مید۔ بیا بزون لہ یانگ سی سیرفو، مرفو، نقپو رنگ تونگ، جِم پو، فنلُوکھ پو چِک اِن۔ حکایت اِن، مندے چی گلٹوس لہ ترِلو۔ کھیری رگو ہسا یودا ڈیانگ یو۔ گلٹو سی زیر لو ن٘یانگ لہ ہسا نہ ڈیانگ چنگ می شیس۔ کھیان٘ی ن٘ی سنِنگ کھوی ہر لقپہ تنگسے ہلتوس۔ میُو لہ شنگ فوقس، لقپہ تنگ نہ تھوبیدپا۔ فطرت یعنی لدن لُوکھسے سنیوخ لہ سورو گوچس چی کھوانگ مین۔ یو ژوخپو چِگی زیرُوک، فلانا دے ڈرون٘ی میُونگ یا دے دفتری میُونگ، دے میُونگ لیخمو یود۔ اے میُونگ سی زیربی اِن، دے گنگمِنگ نہ چِک لیخمو تھونگمو، کھو سی کھوانگ لیخمو ہلتنمی اِن لے بوا۔ مید نہ گنگمہ بلے چی نس اِن۔ دینگ نہ کھو ژا اِنچس چی گار نہ اونگس۔ کرفو کھیسہ کھی اِن، نقپو کھیسہ کھی اِن۔ کھی لدن لُوکھسے سنیوخ پو، زُوک پو، فیار پو، کھقتد پو اِن۔ دی تملو بِنگ نُو کھی مثال اِن کھیونگسے یودپی اِن۔ اِنمو بیاجوخ، خسمجوخ، چوق چوق میُون٘ی لُوکسِنگ زیرے یودپی اِن۔ دون٘ی نُو مندہ چِک نِ٘یسی کھلتری ہلتنما ن٘رمو کڑا زیربو، ہسا کڑا زیربو لہ مہ ہلتوس۔ غبُولی رگو گنگ ہسا دُوگید۔ دفتر گنگ میُون٘ی نہ چِگی ن٘رمو کڑا زیربنگ دو لہ ٹوق مہ چھیس، ہلتسے مید نہ۔ کڑو دینگ یودپی اِن، ہلتسے مید نہ۔ چا؟ کرفو کھیسہ کھی اِن، نقپو کھیسہ کھی اِن۔ یا، دِرِنگ خپیری ژھیر پو سہ یہے یقس۔ ایرے سی ینگ خپیری ژھیر چی کھورے اونگ کھن دے مین پو یس جُو۔ خدائی فارینگ۔